ہاں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ آپ دیکھ رہے ہیں خوشحال لیہ۔ سرائیکی چ آ ڳالھ ہے۔ سرائیکی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ تساں ݙیہدے پئے خوشحال لیہ۔ لیکن اگر میں ویڈیو اردو کی بنا بنا کے، لیکن اب میری زبان پھسلتی ہے۔ پھسلتی ہے۔ میں تھک ڳیا ہوں، سرائیکی ٻولݨ تے مجبور تھی ڳیا۔ مجبور ہیں۔ تساں ݙیہدے پئے وے کہ کݨک کیویں، چاول کیویں لویندن۔ ہاں، ویڈیو لڳدن۔ ݙیکھو کیویں خوبصورت، لیکن کیمرہ رزلٹ صحیح کائنی، بالکل مدھم ہے۔ ݙیکھو کیویں اے ݙیکھ کے چاول لڳدے پئن۔ بڑے محنتی ٻال ہن، اے چاول لیندے پئن۔ فجر 8 وڄے کول شروع تھئن، انہاں کھانا پینا ݙینہہ کوں بند کیتی کھڑن۔ اے روزہ انہاں کے شام کوں اے پورا کمپلیٹ تھیسی تے پچھے اساں روٹی کھاسوں۔ اے ݙیکھو، اے اتھوں دا علاقہ ہے، ایندے چاول لڳدے پئن، ݙیکھ تالو امب وچ ہی ودے۔ جیڑھا پہلے آسی، اوکوں انعام ݙتا ویسی ایہو۔ اے امب انہاں کوں انعام ݙتا ویسی۔ اے سارے مقابلہ لئی ودن، ݙیکھ اے مطلب کہ چاول لیندے ودن۔ اے خوبصورت نظارہ ہے۔ ہاں، اے سارے ٻاہروں والے نکمے لوگ کھڑے ہن صرف۔ اے صرف ݙیہدے کھڑے نے، میں پورا ݙینہوار اتھے ہی نہ گزاری ہے، میں دھپ تے۔ انہاں کوں کم نہیں کرݨے، انہاں دا توجہ اپݨی طرف متوجہ کرݨے۔ ہاں، ماں ہی حال، واہ واہ۔ اے پرو ذرا موٹر سائیکل تے ٻیٹھے تھیا، اے ٻہوں اداس ٻیٹھے، او لمبی سوچ تے ٻیٹھے۔ اے یقیناً ݙیکھو، اے بالکل اگر دوستو، اے جیویں حالت لیندے کھڑن، میکوں نہیں لڳدا کہ اے شام تک ختم تھی ویندی ہے۔ اے مقابلہ لاون، بالکل پوری پوری پات ونڈن اور مقابلے the game ہووے۔ شہریں لوک کوں کیا میسج ݙیسے، اساں اتنی محنت نال وہیندے ہیں، ݙیکھ۔ اے یقیناً اے کتنی محنت نال اے وہیندے کھڑن، ٻال، ٻچہ، بزرگ، وݙے، نوجوان۔ لیکن اساں حکومت کوں آہدے ہیں کہ ایندا جیڑھا ہک مݨ 20,000 کیتا ونڄے، ہک مݨ 20,000 دا ہووے۔ او عوام کوں لکھوا نا، سارے آکھن وی ہک مݨ 20,000 دا ہووے۔ کتنا اوکھا کم ہے، ہک مݨ چاول دا 20,000 ہووے۔ پچھ انہاں کول ہووے۔ اوئے ہووے ہک مݨ چاول دا 20,000۔ پچھ، پچھ۔ ضرور ہووے، ݙیکھ اوئے۔ اوئے، اے اصل تے رولا کیا ہے، ہک بندہ اڳوں لیندے، ٻیا اوندے پچھوں لاندے، اوندے ٹپݨ دا رستہ کائنی۔ رستہ بند۔ جیویں بݨدے ہݨ توں بس۔ کیا آہدے، مݨ کیویں ہووے؟ 20,000 روپے مݨ ہووے۔ 20,000 روپے مݨ چاول ہووے۔ می چاول ہووے۔ حکومت اتنی محنت لڳدی ہے، ݙیکھو پہلے پنیری لاوݨی پوندی ہے، ولا پٹݨی پوندی ہے، ولا کدوں۔ ہاں، کدوں ولا کرݨی پوندی ہے، وت بھنڈی توری۔ ہاں، جی ہاں، اے کتنی محنت نال ݙے کے غریب شودے محنتاں کرن جنگل دے وچ۔ اے کیجھا چاول، اساں جیڑھے کھاندے او تاں اے سکا چاول، اوہ خوبصورت چاول ݙیکھو، ݙیکھو پاݨی دے وچ۔ اے گھاہ دی کار ہے۔ اے 1 فٹ پاݨی دے وچ بالکل اے مطلب کہ پئے تھیا سامݨے۔ اے چاول ݙیکھو، اے سارا پاݨی پاݨی ہے۔ اے ݙیکھو ویورز۔ اے جیڑھی جھڳ بݨی کھڑی ہے، بدام دے پاݨی اے دے وچ۔ نہیں، نہیں۔ کوڑ نہ، کوڑ وچ کٹݨا نہیں، کوڑ وچ نہیں رلاوݨا۔ یقیناً۔ جیڑھی ڳالھ سیریس اے دوستو، اے بالکل اے حقائق ہے۔ تہاکوں میں کلوز ݙکھیندا پیاں، ݙیکھو اے کیویں نظارہ، میں تھوڑی کیمرے کوں زوم کر تے ݙکھینا کہ اے ٻال ٻچے کیویں ݙے کتنی محنت نال لیندے پئن۔ اے ݙیکھ۔ اے مرے پرتے انتے پاسے تے تھی۔ ہاں، ہاں، اب ݙیکھ، اے۔ اوئے ݙیکھ، کتنی محنت نال ݙیکھ، کتنا جلدی لیندا وڑے۔ اے مقابلے the game کیتی کھڑن، اے ترے جیڑھے ٻال ہن پئے۔ اے اوندا پیو ہے، او ݙوہیں اوندے ٻال ہن۔ مرے توں، اچھا ݙوہیں ہن، ہک ہے، ہک ہے۔ اڳوں ہٹے، اڳوں ہٹے، اڳوں ہٹے، اڳوں ہٹے۔ وزٹ کریں۔ دوستو، اساں تہاکوں ݙکھا ݙتا ہے کہ بالکل اے کیویں ایہو چاول لویندن، بالکل خوبصورت۔ اوندی وجہ کول تساں مہربانی کرے، ٹھیک ہے، ساݙے ایں چینل کوں سبسکرائب کرو، خوشحال لیہ کوں۔ ساݙا چینل انشاءاللہ تہاݙے دعائیں دے کٹھے وائرل تھی ڳئے۔ تے اساں ہݨ امب چیندے پئے ہیں، موٹر سائیکل تے ٻاہندے پئے ہیں۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں دوستو، امید ہے اللہ تہاکوں، چاول کتھے ہن امب؟ اللہ تہاکوں اپݨی امان ہی رکھے، اللہ تہاکوں اپݨے حفظ ہی رکھے تے سارے چینل کوں لازمی سبسکرائب، خوشحال لیہ کوں کریسو۔ بالکل، بالکل۔ لیہ دی شان، لیہ دا مان۔ ہاں، لیہ دا مان، خوشحال پاکستان۔ خوشحال لیہ۔